داغس كونيستا شامتو خاچينغام پد اور سما کنينغام مست دا خزنه دماغ غري كني توغتي دادي كونك دا ګرانه نه پایک بتایا پرز مریض شنگ شو چين کون अच्छा دا پاننګ چی پای دا دنیا نه وای دینګه بندغه کی دا نه کاټوم اور میدا سی کچو دا کری مثلا دا نه خوش نصیبی سپاره تعریف نه کوي کی فوقه خوفین پای کنا پاره پای دا دی ورا کندونه دون کی بانګو نه سون چوشنګي کني مسخره خلک ني مختوز دا ناراض مسور مونږ ته او پای مخلوق خالی رخ پونیک دا تندوري هم کونینګي نه پاننګ چی تینے پاننگ چی داسا پای اسلٹ پیونو بندر سے اٹھ ای باز وانگر نہ جوس کو اٹھدا ور مسو ادا پیون لیکن کو کھایو ہی چھاتی او پای کاٹم کنا ٹرین نہ سلن سرم بار لیکن اس تس کنا باز صاف ہو سلوٹ لیک فون سے ہو ہو پای دانا مون انسان نے خوراک ته خلاص نے پاننگ کفا کی ہو پای دارا تم کی گاڑتا 12 کیلو ہی رکھوں سبحان اللہ دا pe kana ilu maro si binguri en kaskucha kam chiho mi khofi ba khud khi ba khiho na tamam karim kumarer nar masle pe chai sunut kane 1000 rupai kane aga ni shukrana pai tes ira 1000 pe to sta lekin wallahi dam pada wallahi 10 kan chunka i bal shingsha farshi shursha barshi kya khayna